مرحبا بكم مواكبة لاستعدادات تلاميذ السنة السادسة ابتدائي للامتحان الموحد الإقليمي. اليوم جبت لكم مادة جديدة هي مادة اللغة الفرنسية. إذا غادي نخدموا هذا النموذج ديال مادة اللغة الفرنسية ونحاولوا ناخذوا منه معلومات كافية اللي تساعدنا في الامتحان. إذا عندنا هذا لو تكست، غادي نقرأ لكم هذا لو تكست. إذا لو تكست كيقول: La santé revêt une importance vitale pour tous les êtres humains dans le monde. Quelles que soient nos différences, la santé est notre bien le plus précieux. Une personne en mauvaise santé ne pourra pas profiter pleinement de sa vie. Pour rester en bonne forme, l'homme a besoin d'une nourriture variée et équilibrée, de sommeil suffisant, d'une activité physique régulière et de la propreté de son corps, de ses vêtements et de son environnement. La nourriture variée et équilibrée se compose de viande, de poissons, de fruits et de légumes, et aussi de produits laitiers. Le lait, en effet, est l'aliment le plus complet. Il est d'une grande valeur nutritive. Il contient des graisses, des protéines, des sucres et des sels minéraux, tout nécessaire pour la santé. إذا كان هذا هو لو تكست اللي عندنا اللي غادي ننطلقوا منه باش ننجزوا الأسئلة ديال لا كومبريونسيون et aussi ديال لا لونغ et la production écrite. دونك هاد لو تكست كيهضر على لا سونتي باعتبارها مهمة للجميع، عند جميع الناس، وبحيث أن الشخص اللي عنده صحة غير جيدة فهو ما كيقدرش يستغل حياته كاملة مزيان. وباش نبقاو بصحة جيدة الإنسان محتاج لتغذية متنوعة ومتوازنة، والنص أيضا كيعطينا التغذية المتوازنة مني كتكون سو كومبوز من اللحوم، الأسماك، الفواكه، الخضار، مشتقات الحليب. وهدر لنا أيضا النص على الحليب باعتباره غذاء متكامل والمكونات ديالو كذلك. إذن بناء على هذا عندنا لا بروميير كيسيون: كيل اي لي تيب دو سو تكست. إذا غير انطلاقا من النص يظهر على أن هذا التكست سي ان تكست انفورماتيف. دونك غادي نجاوبو هكذا: c'est un texte informatif. Point. La deuxième question: de combien de paragraphes se compose ce texte? إذا هذا لو تكست اللي قدامنا شحال من باراغراف كيتكون منها؟ إذا لا جينا نشوفو في بداية كل فقرة كيكون عندنا واحد الفراغ، بحال هنايا عندنا واحد الفراغ، والباراغراف سو تيرمين باغ ان بوين، هي كتسالى بوين. وسي عندنا هنايا واحد الفراغ، هادي لا دوزيام باراغراف، وسي كتسالى بوين. كنجيو لا تخوازيام باراغراف، عندنا أيضا فراغ وكتسالى بان بوين. دونك كيف ما كنلاحظوا فهاد لو تكست سو كومبوز دو 3 باراغراف. غير انطلاقا من هاد الفراغات غنستنتجوا انه كيتكون من 3 باراغراف، وغادي نجاوبوا هكذا: ce texte se compose de 3 paragraphes. Point. Alors, la troisième question: donne un titre convenable à ce texte. إذا اعطي عنوان مناسب لهذا النص. إذا كيف ما شفنا فهاد لو تكست كيهضر على لا سونتي، كيهضر أوسي على لا نوريتور فاريي. إذا ممكن نديرو ان تيتر، ممكن نديرو لا سونتي، نديرو غير لا سونتي. Point. Quatrième question: pourquoi
la santé est-elle un bien précieux? Donc, هنا غنرجعوا le texte. Pourquoi la santé est-il un bien précieux? Donc, غنجيو لهنا غنلقاو la santé est notre bien le plus précieux. Pourquoi? Parce que une personne en mauvaise santé ne pourra pas profiter pleinement de sa vie. Donc, غادي نجاوبوا هكذا. La santé est un bien précieux parce qu'une personne en mauvaise santé ما عندناش هنايا فين نكملوا ولكن ممكن نكملوا هكذا ne pourra pas profiter pleinement de sa vie. نمشيو la 5e question. De quoi a-t-on besoin pour rester en bonne forme? نمشيو le texte. إذا عندنا هنايا pour rester en bonne forme, l'homme a besoin d'une nourriture variée et équilibrée, de sommeil suffisant, d'une activité physique régulière et de la propreté. Donc, nous avons la question. Pour rester, en bonne forme, on a besoin donc on a besoin d'une nourriture variée et équilibrée. ما عندناش هنايا فين نكملوا، عاطينا غير سطر واحد، كان من الأحسن يعطيونا جوج سطورة باش نكملوا الجواب ديالنا الكافي، ولكن غنكملوا هنايا oralement. Varié et équilibré, de sommeil suffisant, d'une activité physique régulière et de la propreté de son corps, de ses vêtements et de son environnement. نمشيو la 6e question. Qu'est-ce que la nourriture variée? إذن نمشيو لهنايا غنلقاو la nourriture variée et équilibrée se compose de viande, de poisson, de fruits et de légumes et aussi de produits laitiers. إذن غنكتبو هكذا. La nourriture variée. إذن التغذية المتنوعة se compose de viande, de poisson, de fruits, et de légumes. On dirait les points de suspension حيت ما عندناش فين نكملوا. La 7e question. Le lait est un aliment complet. Justifiez ta réponse. إذا الحليب غذاء متكامل، خصنا نبرروا la réponse ديالنا. إذا غنجيو لهنايا غنلقاو le lait en effet est l'aliment le plus complet. Il est d'une grande valeur. إذا غنديروا
parce qu'il contient إذن parce qu'il contient des graisses, des protéines, des sucres et des sels minéraux, tout nécessaire pour la santé. إذن parce qu'il contient des graisses, des protéines, des sucres et des sels minéraux. ونوقفوا حد هنا. et des sels minéraux. Donc نمشيو la 8e question. Réponds par vrai ou faux. إذا عندنا une personne en mauvaise forme ne pourra pas travailler. إذا هذه واش vrai ولا faux. إذا هذه غنمشيو لو تكست غنلقاوها vrai parce que عندنا عفوا oui une personne en mauvaise forme ne pourra pas travailler. هي عندنا une personne en mauvaise santé ne pourra pas profiter pleinement de sa vie. إذا هي عندنا هنايا une personne en mauvaise santé ne pourra pas profiter pleinement de sa vie. إذن هذه vrai. ثم عندنا une personne en mauvaise forme ne consomme pas assez de lait. هذه vrai. الشخص اللي عنده صحة سيئة فهو ما كيكونسوميش واحد الكمية كافية من الحليب. ثم أخيرا عندنا une personne en mauvaise forme profite bien de sa vie. non هذه faux. اللي عنده واحد mauvaise forme ne profite pas bien de sa vie. إذا ننتقلوا les questions ديال la langue. عندنا la lexique. Trouve l'antonyme des mots suivants en utilisant des préfixes convenables. إذا هنايا عندنا هاد الكلمات équilibré, complet, régulière, suffisant. بغينا نديرو لهم لانطونيم يعني الضد ونديروه غير بلي بريفيكس يعني نزيدو لهم شي حروف في الاول ديالهم وغيعطيونا الضد ديال كل كلمه. مثلا équilibré الا بغينا نديرو لها لانطونيم ديالها غنديرو ديزيكيليبري. غنديرو هذه غنزيدوها ديزيكيليبري هكا دي ونكملو ديزيكيليبري غير متوازنة ديزيكيليبري. ثم كومبلي لانطونيم ديالها بالبريفيكس هو انكومبلي. إذا نزيدو لها ان ونكملو كومبلي. عندنا هاد ريغوليير l'antonyme ديالها بالبريفيكس هو irrégulière. نزيدو لها er irrégulière. suffisant insuffisant insuffisant. Deuxième question. complète le tableau. إذا هاد لو طابلو عندنا فيه لي فيرب هنا وعندنا لي نو هنايا. إذا مثلا هنا عطاونا كومبوزي عطاونا لو فيرب كومبوزي خصنا نديرو لو نو من هاد لو فيرب. إذا كومبوزي لو نو ديالها غيكون هو كومبوزيسيون. كومبوزيسيون هكذا. هنا عندنا عطاونا نوريتور خصنا نديرو لها لو فيرب ديالها هو نوغير. بروفيتي هنا خصنا ندير هذا لو فيرب خصنا نديرو له لو نو ديالو هو بروفي.
غيكون هو profit هكذا. ثم عندنا rester le verbe نديرو لها le nom هو le reste هاكا ولا le reste. نمشيو la grammaire. Mais à la forme négative les phrases suivantes. عندنا هاد les phrases ونديرو لهم la négation. L'homme a toujours besoin de nourriture variée. إذا عندنا هنايا هاد toujours كتولي لنا في la négation كتولي لنا jamais. إذا la phrase ديالنا غادي تولي هكا. L'homme n'a jamais besoin de nourriture variée. ونكتبوها هكذا. L'homme n'a jamais besoin de nourriture variée. نكملوها. ثم عندنا هنا la nourriture variée se compose de viande et de produits laitiers. إذا هذه اللي بغينا نديرو لها لا نيغاسيون نديرو هنايا لا نيغاسيون غير بنو با. إذا غنديرو هكا la nourriture variée ne se compose pas de viande et de produits laitiers. بحيث ne غتكون قبل le verbe و pas غتكون après le verbe. إذا هكذا غنديرو la nourriture variée ne se compose pas de viande. ونكملوا la phrase ديالنا. عندنا ma copine est en mauvaise santé. هنايا le verbe هو le verbe être. غنديرو ma copine n'est pas en mauvaise santé. إذن هكذا ma copine n'est pas en mauvaise santé. 3. Relive de texte un superlatif. إذا بغينا نستخرجو من النص واحد superlatif هو اللي كنقولوا له بالعربية اسم التفضيل وفي الفرنسية كيكون ب plus que moins que le super le père. إذا غادي نمشيو لو تكست وغادي نستخرجو شي سوبرلاتيف. إذا إلا مشينا لو تكست غادي نلقاو هذا نلقاو هاد لو بلو هي عندنا هنايا عندنا هنايا يعني هذا سي ان سوبرلاتيف نكتبوها هنايا. إذا عندنا لو بلو. 4. Complète par le pronom qui convient. إذا غنكملو بشي pronom مناسب هنايا عندنا. L'association marocaine Sauce Village d'enfants a pour vocation de recueillir des enfants. هنا ممكن نديرو des enfants soucis الذين هكا soucis sont orphelins اليتامى. ceux-là هنا أيضا نديرو ceux-là هاد لا apostrophe اللي كتدل على المكان sont abandonnés اللي متخلى عنهم. donne la nature des mots soulignés. إذا عندنا هاد لا فراز وفيها des mots soulignés. Ces personnes malades ne profitent pas pleinement de leur vie. إذا عندنا هاد سي سي هادو سون هادي ستان ديتيرمينون ديمونستراتيف ديال الإشارة. إذا سي هذا ستان ديتيرمينون ديمونستراتيف.
ثم عندنا malade personne malade. إذا هذا c'est un adjectif qualificatif. إذا غنديرو malade. هاد malade هذا c'est un adjectif. نديرو غير adjectif. وعندنا هاد pleinement. هاد pleinement se termine par mon. Donc هاد pleinement c'est un adverbe. Adverbe en mot. إذا هاد pleinement هذه غنديرو لها c'est un adverbe. La conjugaison conjugue les verbes mis entre parenthèses au temps ou en mode demandé. إذا عندنا هاد la phrase beaucoup de gens بحال غادي ترومبلاسي لينا le pronom personnel il avec s. Souffrir de maladie grave. إذا هاد souffrir c'est un verbe de troisième groupe. هنا بغينا نكونجوغيو في الباسي composé. Donc شنو غنقولو beaucoup de gens ont نديرو هاد l'auxiliaire avoir parce que c'est un verbe transitif. ونديرو le participe passé ديال هاد le verbe souffrir اللي هو souffert. إذا beaucoup de gens ont souffert de maladies graves. Nous, on a le verbe choisir. Choisir, c'est un verbe de deuxième groupe. Nous choisir mal notre nourriture. إذا هنايا بغينا نكونجوغيو في l'imparfait. إذا شنو غنقولو nous هاد choisir non choisissez غنأجوتي واحد 2s non choisissions ونزيدو لي terminaisons ديال l'imparfait اللي هي ENS اللي كنزيدو مع nous. ثم عندنا s'entraîner régulièrement. هاد s'entraîner كيف ما كتشوفوا c'est un verbe pronominal راه كيبدا بسو. هنا بغينا نكونجوغيو في l'imparfait مع الدوزيام بيرسون دو سينغوليي يعني مع tu. وحنا ما غنديروش tu في l'imparfait راه كيتحذفوا لي برونو بيرسونيل. اذا هنايا غادي غنديرو غير entraîne-toi. هاد سو بحال كتولي toi. اذا غنديرو entraîne-toi. كنديرو entraîne-toi بحال هاد سو كتولي toi. إذا entraîne-toi régulièrement. Elle paye cher les médicaments. هنا بغيناها في le futur. إذا عندنا il avec s وعندنا le verbe payer c'est un verbe de premier groupe se termine par er في الفيتور. إذا كنخليو هاد الانفينيتيف هكذا وكنزيدو غير لي terminaisons ديال le futur اللي هو ent وغنقولو ils payeront cher les médicaments. إذا ils payeront comme ça. Ils payeront cher les médicaments. 2. Mais les verbes au temps demandé. إذا عندنا vous, عندنا le verbe lire, les recommandations. بغيناها في le passé récent. إذا le passé récent باش كنديروه؟ le passé récent كنديروه بلو verbe venir في le présent de l'indicatif plus de plus l'infinitif de verbe. لذلك هنا غنديرو vous venez. احنا conjuguena le verbe venir في le présent de l'indicatif. كنزيدو هاد de vous venez de كنديرو l'infinitif de verbe. vous venez de lire les médicaments. بحال هكذا. ثم هنايا tu le verbe être en bonne forme. بغيناها في le futur proche. Le futur proche كنديروه le verbe aller في le présent de l'indicatif plus l'infinitif de verbe. اللي عليها غنديرو هنايا tu vas. احنا درنا le verbe aller في le présent de l'indicatif. Tu vas être وكنديرو l'infinitif de verbe. Tu vas être en bonne forme. بحال هكذا.
3. Conjugue les verbes entre parenthèses au temps au conditionnel présent. إذا هنا بغينا نكونجوغي في الكونديسيونيل présent وعندنا هاد la phrase. Si les gens pratiquaient le sport, elles profitaient bien de leur vie. إذا عندنا هاد السي هنايا راه كتدل على كونديسيونيل. و لو فيرب اللي بغينا نكونجوغيو هنايا هو هاد بروفيتي. اذا هنايا بروفيتي غادي نديرو له غادي نخليوه هكذا بروفيتي بحال غادي نديرو سميتو غنخليوه هكا بحال غنكونجوغيو في الفيتور وغادي نزيدو لي تيرمينيزون ديال لامبارفي. عندنا هنايا ال افيك اس كنزيدو معاها ا اي او ان تي. اذا غنقولو هكذا ال profiterait هاكا profiterait. اذا حنا خلينا لو فيرب بحال غنكونجوغيوه في الفيتور يعني خلينا لو او ار ديالو ما حيدناهاش وزدنا لي تيرمينيزون ديال لامبارفي اللي هي ا اي او ان تي. اذا هذا هو لو كونديسيونيل بريزون. il profiterait de leur vie. غنمشيو لورتوغراف. اذا عندنا السولين لي مو انفاريابل لي مو اللي ما كيتبدلوش في الكتابه ديالهم كاع. اذا عندنا مي لوم n'a pas compris comment occuper son temps. اذا هنايا لي مو اللي ما كيتبدلوش كاع في الكتابه ديالهم عندنا هاد مي ما كتبدلش كاع. عندنا نو ديال لا نيغاسيون ما كتبدلش. عندنا اوسي هاد كومون حتى هي ما كتبدلش. وعندنا son temps لو طون ديما كتكتب هكذا ما كتغيرش. Deux, mais les noms suivants au pluriel. إذا هاد les noms نديرو لهم le pluriel ديالهم. إذا عندنا هنايا un travail. Un travail c'est un mot se termine par AIL. إذا un travail كنقولو في le pluriel ديالها دي travaux. إذا غنديرو دي travaux. عندنا هنايا un lave-line. إذا هنايا عندنا هاد لو نو كومبوزي هاد لي مو كومبوزي اللي عندنا هنايا. عندنا هاد لاف بحال كانها فيرب وهاد لين كانها نو. لذلك هاد لو فيرب هذا ما غاديش ياخد اس غنقولوا غير دي لاف بحال هكا دي لاف حيت راه اصلها هادي فيرب دي لاف لين. ولين مادام انها نو فغادي تاخد الناس. اذا دي لاف لين كوم سا. ثم عندنا ان كارنافال. كارنافال هي من لي مول اللي في الجمع غير كتزاد لها اس كنقولوا غير دي كارنافال وكنزيدوا لها اس. دي كارنافال كنزيدوا لها اس هكذا كنقولوش دي كارنافو دي كارنافال وصافي. اذا ان بنو من الكلمات اللي كنزيدوا لها في الجمع ديالها اس في التالي. اذا غنقولوا دي بنو هاكا نزيدو الناس. 3 كومبليت بار بو. هاد بو كتعني لا كونتيتي شويه. هاد بو كتعني لو فيرب بوفوار. هادي ديال لو فيرب بوفوار بحال جو بو وهاديها او بو. هاد بو اللي عندها تي في التالي حتى هي لو فيرب بوفوار بحال مع il peut. عندنا هاد او هادي ديال لو شوا. هاد او هادي ديال كانديك لو طون ولا الوقت où se trouve كذا. لا هذا سي ان ارتيكل ديفيني ولا هادي كتدل على المكان لا. اذا شنو غنقولوا avec شي حاجه هنايا دو كوراج اون arriver. اذا هنايا ممكن نقولوا avec peu de courage شويه ديال الشجاعه on peut arriver. on peut هاد on بحالها بحال il on peut غنديرو هاد peut لي avec تي. وعندنا attends-moi هنايا ممكن نديرو attends-moi لا تسناني هنايا. je te
rejoindrai dans 10 شي حاجة 3 minutes dans 2 ou 3 minutes donc هذه ديال الاختيار دقيقتين أو 3 دقائق. Production écrite عندنا mis en ordre les phrases suivantes pour obtenir un paragraphe cohérent. إذا عندنا هاد لي فراز هادو غنرتبوهم باش نحصلوا على واحد لا فراز واحد الباراغراف متناسقة. إذا هنايا كيبان لنا الكلمة اللي ممكن نبداو بها عندنا جوج، يا إما لو est indispensable à la vie et à la santé، ولا نبداو بهذه لو provient du cours d'eau de lac ou de puits. إذا هنايا نبداو بهذه لو est indispensable à la vie et à la santé، ومن بعد منها غنزيدو هذه النيت l'eau provient du cours d'eau de lac ou de puits. هذه تكون هي الثانية دو. من بعد منها غنديرو هاد puits elle est filtrée et purifiée pour être bu. إذن هذه غتكون لا تخوازيام. و لا كاتريام غتكون هذه ensuite elle est pompée et envoyée vers tous les endroits où on a besoin. إذن هكذا نكونوا سالينا ونرتبوهم هنايا في باراغراف، هنايا نرتبوهم في باراغراف كويرون.